اوكي شباب. Thank you very much. We'll continue for the on the previous lecture. We were talking about the addition and subtraction properties. So as you can see, in addition, it's commutative. So AB is equal to B plus A. It's simple. It's logic. You are adding the corresponding elements. So there is no big deal about that. Also, it is associative. So if you have three matrices, to get the sum of AB, then to add it to C, it's exactly similar to getting the sum of B and C, then add it to A. The order is not important since it's commutative. Also, A plus 0 and 0 plus A, and also you will have, if you got A minus A, you will end up having the null matrix. If I want to prove, for example, property number 2, how to write it? This is really very important. How to write this stuff? You have a couple of proofs really exist in the slides that I sent you, and I want you to try it by yourself. Okay? It's how to write that. Here, for example, we want to prove that A plus B plus C, so it's associative, it's exactly like getting A, then adding B plus C. So we will start, in order to be able to make this addition process possible, the three matrices, they will have to belong to the set with the same rows and columns as we said previously. So A, B, and C are all belongs to the set of all matrices with M and N rows and columns, so they are from the same dimension. Note that the matrices A plus B plus C and A plus B plus C belong to the same set of matrices. I will define that for A, B, and C, and all the elements I, J, that's all the elements or the entries for the triple of them, it's exactly the same like getting A and B elements summed together, then the result will be added to the elements of C, I, J. That's AIJ plus BIJ, then CIJ. If I start with the other property, that's getting B and C first, then the result will be added to A. It's gonna be similar. So this is A of IJ. This is B and C of IJ, which is gonna lead to BIJ, CIJ, the elements by itself, instead of dealing with the matrices. And since the scalar addition is commutative, so it's associative, so the same treatment will be applied for these two matrices, and this completes the proof. اللي انا عايز اقول لك عليه ان البروفز اللي بالشكل ده او غالبيه المجموعه البروفز اللوجيك قوي هي بتتعمل بالابستراكت. يعني زي ما تيجي تقول واحد ايه I want to prove that 1 plus 1 equal to 2. In order to be able to prove this, you will have to go from the philosophy of mathematics. You will have to go through it this way. He starts from the matrices, then went to the elements that exist in each matrix. Don't forget the most important comment that had been written or remark or statement that had been written at the beginning of the process. That's in A, B, and C. The triple of them belongs to all the set of matrices with the same rows and the dimension, which is the condition in order to add or subtract matrices. Do you read me? فاهمين قصدي ايه؟ يبقى تاني process. انا بدات الاول عشان to prove it. خدت الاول A plus B plus C. ده definition of a matrix. الاول احنا متفقين ان احنا حطينا البيز. ايه البيز؟ number of rows equal to exactly the number of columns, which is the statement in the previous, in the first line, A, B, C belongs to the set of all matrices with the dimensions of M. Then I will go from the matrix by itself, the matrix symbol, to the elements that exist in the matrix. How to go through this in order to by identifying that you are going to deal with any element from these elements which are usual. Then he starts to get these two elements on both together, then adding it to CIJ. Then the elements, each one of them, and getting same way like
for the second step in order to be able to profit. انا عارف العمليه دي ممله شويه بس معلش حاول تكتبها مره والثانيه هتلاقي من الامور بتاعتها هتلاقي انها ايه ميك سنس وانها تمشي معاك ستيب باي ستيب. هي زي معلش الستبس اللي انا عاملها مش نازل حاجه واحده ان A plus B plus C I can do A B first then the result will be added in C and it's exactly the same of getting B and C together and the result will be added to A so you will end up having the same it's logical but we want to go through it in order to prove this عشان اقدر اثبت ده بالنسبه للماتريكس As a whole, I will have to go through the elements by itself. Deep point of view will be done. احنا خلاص انا من البداية عارف ان الـ dimensions وانا بجمع الـ corresponding elements فهي makes sense for me. ان انا هجمع لو عندي 3 numbers 1 و 2 و 3 I will add 1, 2 so it's gonna be 3, 1, 3 so it's 6 it's exactly the same way like 3 plus 2 it's gonna be 5 add 1 it's gonna be 6 so it's the same. Why to go through all of this? But you wanted to prove it to you using abstract theory. Abstract starting from scratch. Using the steps and the details of abstracting something. فهو هيمشي الأول simple potential kinematics بعدين يروح داخل للإلمنت which is a small power chain. So this thing that we put. Put the move. Put the move. للمجرد بس الديفينيشن انا متاكد ايه بس بي بس سي اي بي بس سي او بي سي بس سؤال بس احنا نفهمه ولا الكويستشن تيجي مثلا فيها حاجات كده ولا جزء حاجات بسيطه بس يو هاف تو ثينك اباوت كل اللي انا محتاجه دلوقتي ان انت تتعلم انا لو بتكلم على ماتريكس اي كابيتال ماتريكس اي بي لو انا عايز اعمل فيه اي حاجه هضطر ان انا ادخل للالمنت الجنرال الالمنت مين الجنرال ايلمنت اللي موجود في الماتريكس دي؟ A sub I and J which stand for any element زي ما بقول لك اي رقم موجود في الماتريكس دي اهو عشان اقول اي رقم موجود في الماتريكس دي ايه السيمبل بتاعه؟ A I and J ده النمبر اوف روم نمبر اوف كار بس الجنرال ones مش احنا يعني اتفق مثلا لو انا بتكلم على ماتريكس لو انا بتكلم على ماتريكس 3 باي 3 يبقى فيها كام رو؟ 3 روز وكام كولوم؟ 3 كولومز انا عايز اتكلم ان جنرال فور اني اليمنت بلونجز تو ذيس ماتريكس سو اي ويل رايت ات A I J سو A ستاند فور 1 2 3 ذا نمبر اوف روز J ستاند فور ذا نمبر اوف كولومز 1 2 3 سو اكشلي ام توكينج اباوت اني اليمنت ذات اكزيست ان ذيس ماتريكس عشان يخليها جنرالايزد اكتر ما اقولش انها 3 باي 3 رحت قايل ان هي في الاصل ام اند مين اند ان يبقى كده اكني بكلمك على السيت اوف اول ماتريسز كل الماتريسز اللي من اول دايمنشنز عشان اقولها كده او اكتبها كده خلاص اول ماتريسز فروم اول دايمنشنز هو ايه ذا انتريز ار ريال اور كومبلكس ذس از ذا مينينج اوف كي سو وانس يو روت A, B, C belongs to M of M and N. That means A, B, and C are matrices from the general size of MN of all the entries which are scalar. That's real or complex. So the rules that I'm going to set here it goes for all the types of numbers, either real or complex. طيب إيه اللي أنا عايز أعمله proof؟ عايز أعمل proof إن لو أنا عندي A plus B plus C, three matrices, it's gonna equal to getting A, B first, then adding the result on C, or vice versa, getting B and C, then adding the result to A. How to prove it? I will start from the left-hand side, A plus B plus C. I've written A plus B plus C, but this is for all the elements that exist for the three matrices. I will get first the sum of these two, So it's an A plus B for all the elements IJ. Then I will add it with each element M, C, each element in C, which is standard for CIJ. Okay, the addition process by itself, how it's gonna be done,
I will add the numbers on each other, the corresponding numbers. So I've wrote it AIJ and BIJ. This is for the left part. The right part is exactly the same. هرجع برضه اقول نفس الكلام. I will get B and C both together. So they having the symbol of IJ that you are going to get their sum for each element of these elements. And A is A by A of IJ, which is similar than that. The addition process by itself, it means you will add the corresponding elements. Aha. You have PIJ, CIJ. معايا؟ حضرتك معايا؟ التلات ارقام خلاص انا كده وصلت ان دول نمبرز. النمبرز كوميوتيتيف واسوشيتيف، صح كده؟ يعني لو انا عندي زي ما انا ضربت لك مثال دلوقتي 1 و 2 و 3 تقدر تبدلهم وتقدر تجمع اثنين اي اثنين فيهم مع بعض والريزلت تبقى واحد. ده اللي هو قاله لك هنا. سينس اي اي جي بي اي جي سي اي جي ار اليمنتس اوف مين؟ ار سكالبس. يعني هم ارقام في الاصل. فهم بالتاكيد ايه وضعهم؟ السوشيال سينس ان انت فكيت الماتريسيز تو ذا مين اليمنتس والاليمنتس دي اسوشيتيف يبقى برضه الماتريسيز هي كمان مالها السوشيال. كده انت عملت بروف للسيريال. طب هو ايه فرق الكي عن الار؟ الكي عن الار؟ الكي اتس ذا جنرال بتوين ار اند سي. ان سكالر، سكالر بيبقى ريال او كومبلكس. حاجه يونيك للينير الجبرا عشان اصلا الار عباره عن الانتجرز وال لا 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 الار الريال سيت اوف ريال نمبرز. السي ستاند فور ذا سيت اوف كومبلكس نمبرز والريال نمبرز اصلا از ا بارت فروم ذا كومبلكس. بس هو عشان يكلمك انه ايماجينري يعني ايماجينري نمبرز او ريال نمبرز راح يقول لك الكي ده هو ليهم هما الاثنين مي بي ستاند فور ار ومي بي ستاند فور كومبلكس نمبرز. فلما يحب يتكلم الجنرال على كل النمبرز بوث اوف سيتس بيكتب الرمز بتاع مين؟ بتاع الكلام. اوكي. ليه ما ينفعش نعمل كلهم ونشوف دي عملناها ليه جمعناهم في الريفرنس؟ ما هو مش ممكن كده هو ده اللي احنا بنقوله من الاول. انت عايز تثبت ان لو انا عندي 3 ماتريسيز اوكي لو جمعت الاثنين اللي في الاول من الشمال على الاخيره هي هي بالظبط لو جمعت الاثنين من اليمين على اللي قبلها. ده ميك سنس. اوكي؟ بس انا عايز تو بروف ده عن طريق البروبيريتيز بتاع للماتريسيز. ممكن بيسألوا ده وارد انه يسألك بروف وارد انه يسألك هتشوف بعد كده الاكسرسايز. انا بعت لك اصلا الاكسرسايز هتلاقي في بعض المسائل انت يو كان دو ات باي يور سيلف جاست ادينج اور سبتراكتنج نمبرز وفي بعضهم يو ويل هاف تو ثينك اباوت ات. انا ايه السبب ان انا وقفت على ده؟ اولا مش بكيفي طبعا بس ايه اللي موقفني هنا؟ عشان عايز عارف ان ده مش سهل عليك ان انت تشوف الـ A مش عايزك تحفظها يعني مش عايزك تاخدها ان انا I will have to memorize all this. لا انا عايزك تحس دي. انا بكتب A stand for a matrix. طيب الماتريكس دي لو انا عايز اعمل اي بروسيس فيها هي لوحدها هي رمز لمجموعه كتيره جدا من النمبرز. اي بروسيس مش بتتم عليها هي نفسها بتتم على النمبرز اللي جواها اللي هو الـ A of I و J. الـ A الـ elements. I و J معناه ان اي نمبر من النمبرز اللي موجوده جوه. فازاي اقدر اعبر عنها؟ يبقى اذا A matrix او لو انا حبيت اكتب الـ B matrix خلاص انت دلوقتي يا احمد عارف ان لو كتبت لك B C يعني معناها B small of I و J. الاثنين حاجه واحده. بس انا بستخدم الفورم بتاعت الـ B small of I و J لو if I want to go to a proof. element by element. اوكي كده؟ الكابيتال ليترز اي ويل يوز ذم بس في الحاجه اللي انا مش محتاج فيها ديتيلز. ماشي؟ فهو بدا من البدايه A و B و C دول اللي احنا مش الماتريسيز. انا عايز اثبت بقى ان الاليمنت ان هم نفسهم اسوشيتيف زي ما النمبرز بتاعتهم اسوشيتيف. فبالتالي مسكتهم نزلت بيهم الاول لاليمنتس بعدين فكيت الاليمنتس خالص. يعني ثلاث سكالر فاليوز والسكالرز دي اصلا ارقام فممكن ان انا ابدلها وانا بعمل عمليه جمع. اوكي يبقى اذا على طول زي ما هو وصل ان هم نمبرز بيتعمل فيهم اسوشيتيف يبقى نفس الماتريسيز بيتعمل فيها اسوشيتيف. بس ده الكونسبت. طيب طبعا كلام فاضي بقى. انا عندي A و B لو انا عايزك تحسب A بلس B متاكد ان الكل يعرف بمجرد النظر لان طبعا هتقول 2
2 minus 5 negative 3 plus 1 0 plus 4 بتالي واضحه فيها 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 مشكله. طيب if I have a plus o of 2 3 مالك ينفع ينفع اعمل دول ها طب ليه ما ينفعش لا لا ما انا عايز كده انت بتسرح طبعا ينفع ليه ينفع لان الـ A هي عباره عن 2 rows في كام كولم 3 columns طب هي اللي جنبها دي عباره عن ايه zeros يبقى كاني بجمع النمبرز دي على zeros طب الريزلت تبقى بكام ايه صح ولا ايه طيب بصي لي على اللي تحت A بلس نيجاتيف A رايك دي ايه ها اللي هي ايه الحل اللي هي ايه يعني ها زيروز هتبقى ماتريكس كل النمبرز اللي فيها بايه طب الماتريكس الجديده دي هتبقى الدايمنشن بتاعها كام في كام 2 في 3 انت مش عارفه خالص طيب ايه بص كده كده الايه اللي هم مين كل البوكس ده اوكي طيب if I took this box multiplied by negative 1 ايه النمبرز اللي انت تشوف فيها؟ negative 2 negative 2 positive 3 0 0 negative 5 minus 1 لو انا added them together يبقى كان النمبر ده بالبوزيتيف بحط اخوه بالنيجاتيف صح؟ ويبقى هنا negative 3 و positive 3 so the result will be a null matrix كلها زيروز بدل ما اكتبها انا براحتي يعني انت لو السؤال ده مثلا عندك في الامتحان حبيت ان انت تجاوبيه كده كوريكت او حبيتي انك بدل ما تعمل ده تكتبي كده which is correct a matrix all the elements matrix from the dimension 2 by 3 يعني 2 rows 3 columns كل النمبرز اللي inside it كلهم بايه؟ بزيروز ميك سنس؟ في حاجه في اي حاجه فيها مشكله؟ لا خلاص تمام يعني اوكي انت بتخرج كتير وبترجع كتير ده مش هينفع ما انا عارف ده حقيقه ما انا شايف ايوه زينب نمبر 2 طيب حلو نعملها سوا وانا متشكر ان انتوا كده اي حاجه فيها مش واضحه ما تبذليش دلوقتي مجهود انك انت تفكري فيها اوكي اي حاجه ما تبذليش مجهود انك تفكري فيها طول ما انت قاعده معايا في اي كونتاكت بليز ماشي وفي نفس الوقت ما تبذلش مجهود تفكر اسالني على طول اوكي جميل بصي كده انسي اللي مكتوب معنى ان كتبت رمز ايه يعني يا زينة انت ايه اللي في دماغك دلوقتي؟ لا لا مش ايهم كلهم لان كلهم اسمهم مين؟ ايه طيب انا عايز تقدم على مين؟ الماتريكس دي؟ الماتريكس دي موجوده فوق؟ بس انت عارفاها لان دي كلها زيروز رمزها ان اكتب او اوف 2 3 بمعنى انه سيم دايمنشن دي 2 في 3 وده same dimension 2 في 3 so the addition process is possible لذلك بصي انا فرقتها ازاي المفروض ازاي كلها زي وزي لما هاد them together هيدوني هيغيروا حاجه هيديني على طول نفس الماتريكس بتاعت الايه يا اما اكتبها in an explicit form يا اما اكتب الرمز بتاعها اوكي خلاص خلاص هنا بيتكلمك تاني على التايم لو انا عندي ماتريكس وبعمل لها ملتبليكيشن ان سكالر فاليو الفا ده از اني نمبر ذات مينز اول ذا اليمنتس معايا ليلى اول ذا اليمنتس اوف ذا ماتريكس ويل بي ملتبلايد ان ذس نمبر اوكي بيرفكت وطبعا مدي لك الريزمبل بتاعها بالماتريكس وكل الاليمنتس موجوده دي البروبيرتيز الخاصه بعمليه مين ان انا اضرب في سكالر نفس الافكار بالظبط نفس اللي انا عملته هناك بص كده لو انا عندي سكالر فاليو تايمز اي بلس بي اتس جونا بي مالتبلاي تايمز اي بعدين تايمز بي
the same. It's gonna be the same. يعني معناه لو أنا عندي two matrices A and B, if you make the addition process first, then multiply by the value that you want to multiply to, say I'm gonna multiply by two, just only two. So get the sum first, then multiply this sum by ten. Or if you like, get the first matrix times two, the second matrix times two, and you will find this the same. Okay, ده موجود اللي هي distributive property اللي موجودة في الأول. برضو if I have two square together, alpha and beta, and they get their sum, and the result will be multiplied by a, it's exactly the same like alpha times a plus beta times a. اللي تحت معناها ان انا ممكن اجيب المولتبليكيشن الاول بتاع السكالر فاليوز بعدين اروح اضربها في ماتريكس او اضرب واحده واقسم الثانيه تضرب بعدين برضو مش فارق. زي مثلا على سبيل المثال بصوا لو انا عايز اضرب 2 تايمز 3 تايمز 4 1 6 2 اقدر اعمل البروبريتي دي بتقول لك ايه؟ اقدر الاول اقول 2 تايم 3 بكام؟ 6 بعدين 6 ويبقى ملتبلايد ان اول ذا اليمنتس. ممكن اعمل حاجه ثانيه اخد ال 3 الاول اروح اضربها في دول فيبقى 3 تايمز 4 3 تايمز 6 3 تايمز 1 3 تايمز 2 ذا ريزلت ويل بي ملتبلايد باي 2. طب هو ليه بيتكلم كده؟ دي ديتيلز كتيره قوي ملهاش ما هي ات ميك سنس. ليه لازم انا اكتبها كده؟ لانك هتتحط في سيتويشنز بعد كده ممكن تخش في ديبيت از ات بوسيبل اور نوت بوسيبل. فهو من البدايه ده لك ايه؟ كبروبريتي موجوده معاك. طبعا 1 تايمز a لو انت ضربت 1 في a هيدي لك الماتريكس دي بتاعت الـ a. طبعا ال1 بعد كده هنفهم ان ال1 ده اللي هو الايدنتيتي بتاعت المولتبليكيشن، يعني الرقم اللي ضربتيه في اي حاجه مش بيعمل اي فرق. اللي هو الـ I matrix. الـ I matrix ده لو انتوا تفتكروا اللي هي 1 1 على الدبين دايجونال وبقيه الاليمنتس بكام؟ بزيروس، بس هناخدها بعد كده. طبعا لو ضربت في نيجاتيف فاليو نيجاتيف الفا تايمز A يا اما الفا في نيجاتيف A يا اما نيجاتيف بتاعت الفا في الـ A دي الريزلتس كلها. خلي بالك لو الفا تايمز A ايكوال تو زيرو يبقى انت ان بتوين تو ثينجز. هنا انت بين نقطتين. ماشي. يا اما الفا ايكوال تو زيرو يا اما اي ايكوال تو مين؟ تو زيرو. وانا بعتلك السلايدز. يو دونت هاف تو. طبعا برضه بنفس الاسلوب انا مش عايز اضيع وقت كتير قوي في موضوع البروفس بس هعدي عليه بسرعه. نفسي قوي اللي يعني اللي مركز معايا عايزك تاخد بالك انا نفس التريند اللي انا عملته في الانزام اللي فات. يعني انا مثلا على سبيل المثال احنا عايزين نثبت نمبر 2. شايف نمبر 2 بتقول ايه؟ لو عندي 2 نمبرز I can add them first then multiply them by matrix or getting the first time the matrix the second time the matrix and then I will add them together. عايز اثبت دي. ايه اللي انا هعمله؟ اول ستيتمنت. فاكر اول ستيتمنت احنا قلناه؟ في المره اللي فاتت قلت ان الاي والبي والبي بلونجز تو ا جنرال ماتريكس اوف ام ان ام نفس الكلام. بس هنا الالفا اللي انا بتكلم عليها دي اتس جاست اونلي ا فاليو ما هياش ماتريكس. لذلك مين اللي تعرف انها ماتريكس؟ الـ A. belongs to mean general set of matrices. اللي هي number of rows و columns بتوعها اللي هم general. M و mean. وينفع فيها اي entry. مين اي entry؟ scalar اللي هو اوكي. اللي هو rare او complex. اوكي حلو ليه؟ خلي بالك القيمه دي لو انا عرفت الفا وبيتا بينتموا scalars يعني numbers. اوكي. I want to prove in alpha times a plus beta times a exactly the same like if I took a as a common from them. يبقى alpha plus beta الأول times a. هعمل نفس الأسلوب بالظبط. بدل instead of dealing with matrix a خلينا نبدأ من هنا instead of dealing with matrix a I will stand for all the elements أو general elements اللي هي اسمهم ij. لذلك بدل الأول a كتبها ij بعدين راح فككها ij. يبقى الفا بلس بيتا تايمز اي اوف اي جي. يعني هجمع الرقمين دول على بعض واضربهم في كل الاليمنتس اللي موجوده في الماتريكس. نفس اللي انا عملته ده تاني هكرره. بس بدل ما هو على الفورمه بتاعت الفا بلس بيتا تايمز اي لا الفا اي وبيتا اي. ادي الفا اي وبيتا اي.
فكيت لغايه لما وصلتهم لالفا في اي اي جي وبيتا في اي اي جي سينس ان المالتيبليكيشن ان المالتيبليكيشن بتاع السكالر ساتسفاي ريليشن اللي موجوده عندي يبقى اذا البروبابيلتي صح. كل الخلفيه انا عايز اقول للناس كلها ان كل الانتريز اللي موجوده هي في الاصل نمبرز، فطالما النمبرز البروبابيلتي دي ابلايد عليها يبقى برضه هيبقى ابلايد على مين؟ على الماتريكس. طبعا معلش حاول تكتبها، يعني حاول تكتبها مره او اتنين زي ما انا قلت. خلي بالك من المعنى ان انا لما بكتب A دي الجنرال ماتريكس، لو انا عايز اتكلم على كل الروز والكولمز اللي موجودين في الماتريكس اكتبهم كده، لكن لو عايز اتكلم على الانتريز اللي جواها نفسها اروح كاتبها A small of I وG. ده الترند اللي انا بمشي فيه في كل الستبس. يعني خلي بالك ان لو انت بس فهمت ازاي تعمل دول هتلاقي ان البروف ده فيه ثلاث حركات ثابتين ما بيتغيروش في اي بروف، مجرد تركيز صغير خالص. اول ما اقول ماتريكس واحده اول ستيتمنت تقول انا هنا هثبت عن طريق ماتريكس واحده، صح كده؟ يبقى اول ستيتمنت انا مش محتاج احفظها A belongs to the set of all matrices with a general dimension which is simply n times n of all entries. A all entries دي all entries دي هقولها all entries دي هقولها ازاي دي؟ بروح كمل هنا كده. يبقى اذا انا دلوقتي عرفت ان لما تشوف ال A capital ده stand for matrix من all matrices اللي هم الدايمنشنز بتاعتهم m و n. اوكي بيرفكت. الحركه اللي بعديها ابدا شوف which one of them انت عايز تو بروف وامشي الستبس. الاول الليفت بعدين الرايت. بعدين اكتب هنا اي وجي، بعدين شيل اي كابيتال احطها اي سمول، يبقى انا كده بتكلم على الاليمنتس بالتحديد. بعدين سنس انها ابليكابل اون نمبرز اتس جونا بي ابليكابل اون ماتريسز. اوكي؟ كلمه ابليكابل اون نمبرز يعني اوريدي السكالرز اكسبتنج الاسوشيتيف اند كوميوتيف بروبريتيز، ذن اتس ذا سيم فور ذا ماتريسز. هو السكالرز بيقول ازاي ممكن تحل كله؟ ايه؟ ممكن يقول انك ازاي تحل ده 1 و2 و3 موجود عندك 1 و2 و3 موجود عندك بروسيس. اوكي اوكي انزل معايا هنا بيتكلم بعض مالتيبليكيشن اوف ماتريسز، بس انا زي ما انا قلت من البدايه انا اديتك المالتيبليكيشن شويه، بس انا برضو ليا حكمه او عايز بالظبط انك تاخده على نفس الاسلوب اللي هم مكتوب بيه، فمش عايز اغير في السلايدز. اوكي طبعا ده الـ general definition of the multiplication. انا بتكلم على a b times b i j. لو خدت بالك انا بعمل summation للـ multiplication بتاع الرو اللي times مين؟ الكولم. والرو بادئ بالـ i which is any row بس لازم يبقى times الكولم اللي هو بيبدا بمين؟ بالـ k وبالتالي بالـ. طبعا دوت لو انا مش عايز اكتبها in explicit form. بيتهيألي دي سهلة خالص، اي ماتريكس موجودة قدامي، اوكي؟ الجميل. أولاً، is it possible to multiply؟ لا، it is. It is or it is not؟ لا، it is. عشان عشان ايه؟ number of rows in columns. الدايمنشن بتاع دي كام؟ 2 3. اوكي، 2 3. والدايمنشن بتاع ده؟ 3 3. 3. So it's possible، لأن 3 دي زي 3 دي. طيب انا ام اكسبكتنج ان الريزلت ها ملك الريزلت هتبقى كام وكام؟ 2 تايمز كام؟ يبقى انا هيبقى عندي 2 روز صح؟ في كام كولم؟ في 3 كولمز. طيب ممكن حد يديني 2 1 انا عايز 2 1 ممكن يقول لي بكام؟ الاليمنت 2 1 ها مرضي مرتن لاني طاير. اوكي مستر مرتن تعرف تجيب لي element 2 2 stand for second row second row 1 stand for first column. يبقى اذا همسك second row times the first column يبقى 3 times 9 صح كده؟ يبقى ده 3 times 9 then plus 3 times 9 0 times negative 5 5 times negative 1 يبقى
3 times 9 minus 5 I think it's gonna come up to 22 صح كده برضو؟ ولا انا غلطان؟ لا طبعا ده ال يعني entails ازاي تقدر انك تطلعه وقلت انك تعتبره كام؟ ب 22 and so the rest of the elements ثاني انها هو قلت ايه؟ طب يا صح؟ انا عارف انا صح لا لا اصل انا مخي غلط ايه؟ مخي قرار طيب بس كده صح يعني حلو ثانية طيب اه ها؟ قول لي على طول مش تبذل يعني مش عايزك تبذل مجهود دلوقتي طيب Is it possible to get B by C? حد يجيب لي B by C؟ اسمك ايه؟ محمد قول Possible؟ Possible to get B by C؟ طيب يلا غني نعمل هو فين البي؟ لا مش دي هي اساسا عدد لا بس يبقى ده طيب اي بي بوسبل لان لازم نمبر اوف كارز فور ذا فيرست تساوي نمبر اوف رولز هل هم بيساووا بعض؟ طيب مش بكيف لازم الكونديشن لان في بتمسكي الفيرست رو تضربيه في الفيرست كار انت هنا تيجي تضربي الفيرست رو هنا الرو كام؟ بس هتضربيه ازاي في دول؟ مش تعرف؟ صح طيب A times B is it possible؟ اه ليه؟ عشان ده الدايمنشن دايما تشيك الدايمنشن الدايمنشن ده كام في كام؟ 3 في 3 فبالتالي انا ينفع اضرب الرو في مين؟ في الكار مش هتقول حاجه طب الريزلت تبقى بكام تقدر تقولي هاني طيب قولي الواحده هيبقى 3 وبعدها 0 بعدين 3 بعدين هتبقى بلس 0 بعدين بلس 2 لان نيجاتيف 1 تايمز نيجاتيف 2 مش كده برضو؟ انا خدت 3 عملتها في اول واحده بصي انا خدت ال 1 بعدين تايمز 3 بعدين ال 0 تايمز ال 1 بعدين النيجاتيف 1 نيجاتيف 2 تايمز النيجاتيف 2 ها بس بعد ما تيجي سؤال انا انسر يبقى هو ده بس خلاص يبقى اذا الريزلت النمبر الاولاني بكام؟ ب 5 هضرب بقى الثاني في ده ما اللي بيقول لي كده نيجاتيف 9 اوكي نيجاتيف 9 بلس 2 بلس ماينس 4 ولا اروع في الاخير 5 12 بعدها 1 بعدها نيجاتيف 10 طبعا الدايمنشن بتاع ده كام في كام؟ 1 تمام؟ حلو ولا غلط طيب تقدري نقدر نجيب بي اي؟ طب جربي كده البي دايمنشن بتاعه كام؟ 3 تايمز 1؟ لا ما نقدرش والاي؟ 3 تايمز 3 ينفع؟ لا مفيش يبقى اذا اول حاجه لازم نبقى شور من الكونديشن بتاع المالتيبليكيشن حلو بص هنا برضو من الحاجات الجميلة قوي ومكتوبة حلو في السلايدز بصراحة هم نازلين شغل كويس جدا الناس اللي عاملة السلايدز من الباكت اوفر ذير والله طبعا ده A تايمز B البروبلم دي حلوة قوي ملك بغض النظر عن ظلم الإنسان لأخيه الإنسان أوكي الجزء بتاع الماتريسيز الابلكيشنز بتاعته كبيره تعالي بقى نبص تعالي مش لا مش زي ما انت بتقول خالص خالص تمام بص بقى لو انا عايز اشوف واحد من اشهر الابلكيشنز بتاعتي ارجوكم ركزوا قوي في النظام نظام الفرق بص كده انا عندي فور برودكتس انا عندي فور برودكتس اصلا بيطلع كام برودكت؟ فور برودكتس وعندي 3 months the first the second the third months okay دول the numbers of the produced units مثلا
يعني هنا بيقرا بيقول لك company sales for goods the following table indicate the number of units sold of each of these goods that the first 3 months يبقى the first months from the first product I sold 10 items from the second 15 from the third 4 from the fourth is 8 same way like for the second and third ها اسمك تمام make sense طب تقدري تقولي انت فهمتي ايه مشكلة انا ده معناه ان انا واخد بالي منك ايوه اوكي قولي لي بقى دي معناها ايه معناها ان الشركه فيها كام فيها كام برودكت وانا بجيب السيلز بتاعتها سوري فور ذا فيرست 3 مانثس اوف ذا يير فيرست سكند ثيرد يبقى دي النمبرز اللي انا شايفها قدامي دي هي مش جاست نمبرز It's the numbers of the items the company sold. Okay? طيب تعالي بصي بقى على دي. بصي على اللي تحت دي. أنا عامل إيه؟ ها؟ مستر مارتن. معاك بقى. طيب بص على اللي تحت. شوفي أنا عامل إيه بقى؟ أنا مديلك الـ sales prices للـ first product, second product, third and fourth ومديلك الـ profit in each one of them. يعني ده معناه الفيرست برودكت يعني برودكت الواحد اوكي برودكت الواحد من الفيرست برودكت اليونت الواحده من الفيرست برودكت انا ببيعها بكام؟ 50 ده سعرها 50 يورو ده معناه ان انا جيند بروفيت 8 اللي بعديه لو انا بعتها ب 1200 يورو ده معناه ان انا جيند بروفيت بكام؟ 100 طيب النمبرز دي بالشكل اللي انت شايفاه قدامك انا ممكن احطه في ماتريكس صح؟ طيب ايه رايك؟ ادي في ماتريكس نمبر 1 which represent the number of sold items from each product each column represent the product and each row represent the months. Okay, while those numbers simply اقدر احطهم in a matrix which consists of the 4 products and I have 2 columns. The first represent the sold, the prices, the second one is the profit. But what if I multiply these two matrices in each other? If they can be applied. أولا, is it possible? Possible. لأن دي هتبقى 3 times.